جی جی مسات، توں ایویں ڈھیلا ڈھیلا ودا رہندیں، کیا مسئلہ ہے؟ ٹینشن ہی نہ گھن، توں وی ایکٹیو تھی سڳدیں۔ تیکوں میں اینجھاں چیزاں ݙساں کہ یاد کریسیں۔ بس ٹھیک ہے یار۔ بلال صاحب، میں تہاݙی کار میں وی کل کن جم کریساں، ورزش کریساں۔ تے میرے خیال ہے سارا ݙینہہ تساں خوش باش تے ہشاش رہندے وے، ہیندی وجہ کنے کہ تساں سویرے جم کریندے وے یا اس طرح دے کوئی ایکٹیویٹی کریندے وے۔ ٹھیک ہے بھائی، میں وی تہاکوں فالو کرینداں اور جم ورزش وغیرہ ضرور کریساں تاکہ سارا ݙینہہ خوشحال رہ ونڄاں میں۔ اوکے کرو۔ ہک تاں سویرے اٹھیدے میاں صبح ٹائم اپݨا 6، 7 وڄے مثال طور تے توں جم وغیرہ، ورزش، گھر دے کم کار کر سڳدیں۔ اے چیزاں کر تے توں اپݨے آپ کوں فٹ رکھ سڳدیں۔ برے خیالات وی کنے وی بچ سڳدیں اور توں جتنے وی روزمرہ دے کم ہن آسانی نال کر سڳدیں اور خوشی وی تیکوں آسانی نال آسی کہ تیکوں محسوس تھیسی کہ واقعی میں سارے ݙینہہ فریش محسوس تھیندا پیاں۔ مسات اگر توں میکوں ݙسا ݙیویں کہ جم دے فائدے کیا ہن، ورزش کرݨ نال کیا ملدے، تے میں وی کل کنے شروع کر ݙیساں ورزش۔